فاطمہ شیرازی ہوم میڈ پروڈکٹ استعمال کرنے سے 1 منتھ میں 10 kg تک آپ اپنا وزن کم کر سکتے ہیں۔ سب سے کم دام میں ویٹ لاس کا طریقہ ہمارے یہاں موجود ہے، وہ بھی نو سائیڈ افیکٹ، نو ڈائٹ، نو ایکسرسائز کے ساتھ۔ آج ہی کانٹیکٹ کریں فاطمہ شیرازی ہوم میڈ پروڈکٹ سے اور اپنے آپ کو خوبصورت بنائیں۔ فاطمہ شیرازی ہوم میڈ پروڈکٹ، گولڈن ہیٹس کالونی، پلر نمبر 213، راجندر نگر، حیدرآباد، 8142877440۔ حیدرآباد میں موسلادھار بارش سے موسم خوشگوار ہو گیا اور عوام کو شدید گرمی سے راحت ملی۔ محکمہ موسمیات نے عوام کو احتیاط برتنے کا مشورہ دیا ہے۔ جنوب مغربی مانسون تیلگو ریاستوں میں داخل ہو گیا ہے۔ مانسون کے اثر سے تلنگانہ اور آندھرا پردیش میں بارش ہو رہی۔ محکمہ موسمیات نے پیش قیاسی کی ہے کہ تلنگانہ میں ہلکی سے درمیانی بارش ہونے کا امکان ہے۔ تلنگانہ کے اضلاع وقار محبوب نگر، ونپٹی، نارائن پیٹ میں موسلادھار بارش کا امکان ہے۔ نرمل، نظام آباد، نلگنڈا، یدادری، سوریا پیٹ، بھونگیر، حیدرآباد، میڈچل، ملکاجگری، رنگا ریڈی، وقار آباد، سنگاریڈی، میدک، کاماریڈی، محبوب نگر، کرنول اور دیگر اضلاع میں گرج چمک کے ساتھ تیز ہوائیں چلنے کا بھی امکان ہے۔ دوسری جانب آندھرا پردیش میں بھی بارش ہونے کا امکان ہے۔ محکمہ موسمیات نے کہا ہے کہ کہیں کہیں تیز بارش ہونے کا امکان ہے۔ آندھرا پردیش میں اقتدار کی تبدیلی کے بعد ریاست میں اداروں کے ناموں کی تبدیلی اور سابق چیف منسٹر انجہانی راجشیکھر ریڈی کے مجسموں پر تنازعات کھڑے ہو چکے ہیں۔ لوک سبھا اور اسمبلی الیکشن کے نتائج کے اعلان کے بعد سے ریاست میں اس طرح کے کئی واقعات پیش آئے ہیں۔ تیلگو دیشم پارٹی کی قیادت اتحاد نے انتخابات میں شاندار کامیابی درج کرائی ہے۔ ٹی ڈی پی کیڈر نے ایک ادارے اور لینڈ مارک کے بورڈ سے نہ صرف وائی ایس آر کا نام مٹا دیا بلکہ وائی ایس آر کے مجسموں کی مخالفت کی۔ واقعے میں سری کرشنا دیورائی یونیورسٹی سے وائی ایس آر کے مجسمے کو ہٹا دیا گیا۔ یونیورسٹی کیمپس میں یہ مجسمہ 6 ماہ قبل نصب کیا گیا تھا اور یہ مجسمہ نقاب کشائی کے لیے تیار تھا۔ تیلگو دیشم کی پس پردہ حمایت پر طلبہ کے ایک گروپ نے الزام عائد کیا کہ یونیورسٹی کی گورننگ کونسل کی منظوری کے بغیر یہ مجسمہ نصب کیا گیا۔ وائی ایس آر کانگریس پارٹی کے اقتدار سے محرومی کے بعد یونیورسٹی حکام نے وائی ایس آر کے مجسمے کو ہٹا دیا۔ تیلگو دیشم پارٹی کے قائدین نے نلور کی وکرما سمہا پوری یونیورسٹی کیمپس میں وائی ایس آر کے مجسمے کی تنصیب کے خلاف احتجاج کیا۔ وائی ایس آر چیف منسٹر کے عہدے سے سبکدوش ہونے والے جگن موہن ریڈی کے والد تھے۔ راجشیکھر ریڈی غیر منقسم اے پی کے 2004 سے 2009 درمیان چیف منسٹر تھے۔ 2019 میں ریاست میں اقتدار میں آنے کے بعد جگن موہن ریڈی نے کئی فلاحی اسکیمات کو اپنے انجہانی والد وائی ایس آر کے نام سے موسوم کیا تھا۔ تیلگو دیشم پارٹی کو بھاری اکثریت سے کامیابی ملنے کے رجحانات کے بعد ٹی ڈی پی کارکنوں نے وجے واڑہ میں ڈاکٹر وائی ایس آر یونیورسٹی آف ہیلتھ سائنس کے بورڈ کو تبدیل کر دیا اور نتائج کے اعلان سے قبل اس یونیورسٹی کے سائن بورڈ پر این ٹی آر یونیورسٹی آف ہیلتھ سائنس تحریر کر دیا۔ وزیر اعظم نریندر مودی نے ایناڈو میڈیا گروپ کے چیئرمین اور راموجی فلم سٹی کے بانی راموجی راؤ کے انتقال پر تعزیت کا اظہار کیا۔ مائکرو بلاگنگ پلیٹ فارم پر صحافت اور فلم انڈسٹری کی بڑی شخصیت راموجی راؤ کی شراکت کا حوالہ دیتے ہوئے مودی نے کہا کہ وہ ایک دور اندیش شخص تھے جنہوں نے ہندوستانی میڈیا میں انقلاب برپا کیا۔ ان کی بھرپور شراکت نے صحافت اور فلم کی دنیا پر انمٹ نقوش چھوڑے ہیں۔ اپنے قابل ذکر کوششوں کے ذریعے انہوں نے میڈیا اور تفریح کی دنیا میں جدت اور عمدگی کے نئے معیار قائم کیے ہیں۔ وزیر اعظم نے کہا، راموجی راؤ ہندوستان کی ترقی کے تئیں بے حد پرجوش تھے۔ میں خوش قسمت تھا کہ ان کے ساتھ بات چیت کرنے اور ان کی حکمت اور حکمت سے استفادہ کرنے کے بہت سے موقع ملے۔ ان مشکل وقتوں میں ان کے کنبے، دوستوں اور ان گنت مداحوں کے ساتھ میری دلی تعزیت ہے۔ اوم شانتی۔ خیال رہے کہ راموجی فلم سٹی کے بانی راموجی راؤ کا حیدرآباد کے ایک اسپتال میں انتقال ہو گیا۔ ان کے انتقال کی خبر سے ساؤتھ انڈسٹری میں سوگ کی لہر دوڑ گئی ہے۔
कांग्रेस ने पार्लियामेंट हाउस कॉम्प्लेक्स से बाबा अक़वाम महात्मा गांधी, डॉक्टर बी आर अम्बेडकर और छत्रपति शिवाजी महाराज के मुजस्समों को हटाने पर हुकूमत पर सख्त हमला करते हुए कहा है कि इसने महाराष्ट्र में मिली शिकस्त का बदला लेने के लिए ये कदम उठाया है। कांग्रेस के कम्युनिकेशन डिपार्टमेंट के सरबराह पवन खेड़ा ने पार्टी हेडक्वार्टर में एक प्रेस कॉन्फ्रेंस में कहा है कि पार्लियामेंट हाउस कॉम्प्लेक्स से मुजस्समों को हटाना महाराष्ट्र के लोगों से कौमी जमहूरी इत्तेहाद एनडीए को वोट न देने का बदला लेना है। गांधी जी, डॉक्टर अम्बेडकर और शिवाजी महाराज के मुजस्समों को हटाने के हवाले से हुकूमत चाहे जो भी दलील दे, हकीकत यह है कि इसने महाराष्ट्र के लोगों से बदला लेने के लिए ये कदम उठाया है। इन द पार्लियामेंट हाउस कॉम्प्लेक्स, ये दो कमिटियां हैं। आपको हैरानी होगी जानकर कि ये जो कमिटी है पोर्ट्रेट्स और स्टैच्यूज वाली, इसकी आखिरी मीटिंग 18 दिसंबर 2018 को हुई थी। 6 साल से कोई मीटिंग नहीं हुई। और कल जब जयराम रमेश जी ने मुद्दा उठाया ट्वीट करके, 2 बजे उठाया था, लगभग 8 बजे ये जवाब देकर फिर झूठ बोलते हैं कि राजनीतिक दलों से बात हुई थी। किसी राजनीतिक दल से कोई बात नहीं थी। तो हम ये स्पष्टीकरण चाहते हैं, भारत की जनता को ये बताएं, महाराष्ट्र की जनता को बताएं। खैर, छत्रपति शिवाजी महाराज सिर्फ महाराष्ट्र के नहीं, हम सबके हैं, हम सबको बताएं। बाबा साहब अंबेडकर सबके हैं, महात्मा गांधी तो पूरे विश्व के हैं ही। हम सबको आप बताइए कि इन महान विभूतियों को हटाने के पीछे आपकी मंशा क्या है। क्या चाहते हैं आप कि हम इन लोगों की चरणों में बैठकर आपका विरोध नहीं कर सकें? हम करेंगे। हम जहां बैठ जाएं, माटी उन्हीं की है। ये लोकतंत्र की रक्षा करेंगे, आपको हम जवाबदेह बनाएंगे और संसद के भीतर और संसद के बाहर आपको इन तमाम सवालों के जवाब जनता को देने पड़ेंगे। कांग्रेस के सदर मल्लिकार्जुन खड़गे ने कहा कि मुल्क के अवाम के एक बड़े तबके ने आम इंतखाबात में कांग्रेस पर भरोसा किया है, इसलिए अवाम की राय को एहतराम के साथ कबूल करते हुए हमें नज़्म व ज़ब्त के साथ लोगों के एतमाद पर खरा उतरना चाहिए। आम इंतखाबात के बाद पहली बार मुनक़िदा पार्टी की आला पॉलिसी साज तंजीम कांग्रेस वर्किंग कमेटी की मीटिंग से खिताब करते हुए मल्लिकार्जुन खड़गे ने कहा कि मुल्क के अवाम ने अपोजिशन जमातों के इत्तेहाद और कांग्रेस को इज्जत बख्शी है। इसके लिए पार्टी को हर सतह पर काम करना होगा। महाराष्ट्र हुकूमत ने अभी तक मुस्लिम कम्युनिटी के लिए बम्बई हाई कोर्ट की तरफ से मंजूर शुदा तालीम में 5% रिजर्वेशन को नाफिज नहीं किया है। दूसरी रियासतों में ये रिजर्वेशन नाफिज किया गया है, फिर महाराष्ट्र में क्यों नहीं? एनसीपी अजित पवार के इलाकाई नायब सदर सलीम सारंग ने ये सवाल उठाकर मुतालबा किया है कि महाराष्ट्र में भी ये लागू किया जाए, बसूरत दीगर मुस्लिम कम्युनिटी सड़कों पर आकर एहतजाज करेगी। तालीम के मामले में मुस्लिम तबका मौशी वजूहात की वजह से अभी पसमानदा है। 6 से 14 साल की उम्र के 75% बच्चे स्कूल के इब्तदाई चंद सालों में ही तालीम से महरूम हो जाते हैं। सिर्फ 2 से 3% बच्चे ही आला तालीम हासिल करते हैं। खत गुरबत से नीचे मुसलमानों का तनासुब भी ज्यादा है। सरकारी मुलाजिमतों के साथ साथ निजी मुलाजिमतों में भी ये तनासुब 2 से 2.5% है। गैर तालीम याफ्ता बेरोजगार मुस्लिम नौजवानों में नशे की आदत बढ़ रही, इन सब की जड़ तालीम है। समाजी कारकुन और मुस्लिम कम्युनिटी के लीडर सारंग ने राय जाहिर की है कि मुस्लिम कम्युनिटी को तालीम के बगैर नजात नहीं मिलेगी। महाराष्ट्र में चाहे कोई भी हुकूमत आए, कोई भी मुस्लिम कम्युनिटी के रिजर्वेशन के मामले को संजीदगी से नहीं लिया जाता। नेज़ अदालत से मंजूर शुदा इस रिजर्वेशन को नाफिज नहीं किया जाता है। ये इश्तियाल अंगेज है। हर पार्टी मुसलमानों को सिर्फ इंतखाबात में वोट हासिल करने के लिए इस्तेमाल करती नजर आती है, लेकिन मुसलमानों के हुकूक की जंग लड़ते हुए कोई नजर नहीं आता। चंद्रबाबू नायडू मुस्लिम कम्युनिटी को दिए गए रिजर्वेशन को बरकरार रखने के बावजूद बीजेपी के साथ हुकूमत में हिस्सा ले रहे। हिंदुस्तान के बेशतर हिस्सों में इस वक्त झुलसा देने वाली गर्मी और लू का कहर जारी है। दिल्ली एनसीआर में लोगों को आंधी और हवा चलने से गर्मी में कुछ राहत मिली है, लेकिन आने वाले दिनों में फिर से मुश्किलात का सामना हो सकता है। महकमे मौसमियात के मुताबिक दिल्ली एनसीआर में धूल भरी आंधी चलने का इम्कान है। ऐसे में गर्मी से राहत मिल सकती है, लेकिन 10 जून से दर्जे हरारत फिर बढ़ने का इम्कान है। महकमे मौसमियात का कहना है कि 10 जून से दिल्ली एनसीआर में एक बार फिर दर्जे हरारत
ملک میں اضافہ دیکھنے کو مل سکتا ہے۔ ایسے میں درجہ حرارت 45 ڈگری سیلسیس تک یا اس سے زیادہ ہو سکتا ہے۔ ساتھ ہی پہلے کی طرح ہیٹ ویو یعنی لو کا قہر دیکھنے کو مل سکتا ہے۔ دوسری طرف راجستھان کے لوگوں کو گرمی سے راحت مل سکتی ہے۔ آئی ایم ڈی کے مطابق بیکانیر، جودھ پور اور آس پاس کے علاقوں میں بجلی چمکنے کے ساتھ درمیانہ درجے سے لے کر بھاری بارش کے آثار ہیں۔ مغربی راجستھان میں ژالہ باری کا بھی امکان ہے۔ مغربی اتر پردیش کی بات کی جائے تو گرمی سے راحت ملنے کا امکان ہے اور ژالہ باری بھی ہو سکتی ہے۔ محکمہ موسمیات کے مطابق آئندہ 24 گھنٹوں میں کرناٹک، کیرالہ کے کچھ حصوں، لکشدیپ، کونکن اور گوا، وسطی مہاراشٹر، مراٹھواڑہ اور انڈمان نکوبار جزائر میں ہلکی سے درمیانہ درجے کی بارش ہونے کے آثار ہیں۔ وزیر اعظم نریندر مودی کی قیادت میں قومی جمہوری اتحاد NDA حکومت کی تیسری مدت کے لیے حلف برداری کی تقریب میں شرکت کے لیے 7 پڑوسی ممالک کے رہنماؤں کو مدعو کیا گیا ہے۔ ذرائع کے مطابق شام 7 بجے راشٹرپتی بھون میں تیسری مدت کے لیے وزیر اعظم مودی کی اتوار کی شام کو حلف برداری کی تقریب میں شرکت کے لیے نیپال، بھوٹان، بنگلہ دیش، سری لنکا، مالدیپ اور سیشلز اور ماریشس کے رہنماؤں کو دعوت نامہ بھیجا گیا۔ نیپال کے وزیر اعظم پشپا کمل دہل پرچنڈ، بھوٹان کے وزیر اعظم شیرنگ ٹوبگے، بنگلہ دیش کی وزیر اعظم شیخ حسینہ، سری لنکا کے صدر رانل وکرما سنگھے، مالدیپ کے صدر محمد معیزو، سیشلز کے صدر ویول رام کلو اور ماریشس کے وزیر اعظم پروند جگناتھ کے آنے کا امکان ہے۔ ذرائع کے مطابق مہمان قائدین کی آمد شروع ہو گئی ہے اور پیر کو وزیر اعظم مودی ان کے ساتھ 2 طرفہ میٹنگ بھی کریں گے۔ حالیہ دنوں لوک سبھا انتخابات کے نتائج جاری ہوئے ہیں۔ اس کے بعد سے کئی لوگ کو یہ معلوم نہیں ہے کہ رکن پارلیمنٹ کی تنخواہ کیا ہوتی ہے اور کئی لوگ تو یہ معلوم کرنے بے چین ہیں کہ ہمارے ملک میں ایک رکن پارلیمنٹ کو ماہانہ کتنی تنخواہ ملتی ہے اور انہیں کیا کیا سہولیات فراہم کی جاتی ہیں۔ بتایا جاتا ہے کہ ہر ماہ ایک رکن پارلیمنٹ کو 1 لاکھ روپے تنخواہ ملتی ہے اور یومیہ الاؤنس 2000 روپے دیے جاتے ہیں۔ اس کے علاوہ 70,000 روپے ماہانہ حلقے میں گھومنے پھرنے کا الاؤنس دیا جاتا ہے اور دفتری اخراجات کا الاؤنس 60,000 روپے، جس میں اسٹیشنری کے لیے 20,000 روپے شامل ہوتے ہیں۔ دہلی میں رہائش گاہ اور حلقے میں رہائش گاہ میں انٹرنیٹ کنیکٹیویٹی اور 3 ٹیلی فون پر سالانہ 1.5 لاکھ مفت کالز دیے جاتے ہیں۔ دہلی میں مفت رہائش فراہم کی جائے گی۔ سالانہ 50,000 یونٹ برقی، 4,000 لیٹر پانی سالانہ مفت سربراہ کیا جاتا ہے۔ MP اور ان کی اہلیہ کو سال میں 34 مرتبہ مفت ہوائی سفر ملتا ہے۔ اس کے علاوہ فرسٹ کلاس AC کوچ میں بھی سفر کی سہولت فراہم کی جاتی ہے۔ اس طرح رکن پارلیمنٹ کی ماہانہ تنخواہ 2,30,000 روپے ہوتی ہے۔ آج کے دور میں موبائل فون اور وائی فائی انسان کے لیے جزلان فک ہو گیا ہے۔ لوگ ایک لمحے کے لیے بھی نیٹ کے بغیر نہیں رہ سکتے۔ عازمین کے لیے نیٹ کی ضرورت کے پیش نظر سعودی وزارت اسلامی امور نے عازمین حج کے لیے الجرانہ میں التنعیم اور الحل مساجد، قرآن منازل اور وادی محرم میقات پر مفت وائی فائی سروس فراہم کی ہے۔ یہ سروس وزارت کے منظور شدہ حج 2024 منصوبے کے تکنیکی خدمات کے حصے کے طور پر فراہم کی گئی، جس کا مقصد جدید ٹیکنالوجی اور ڈیجیٹل پلیٹ فارمز تک رسائی کے ذریعے عازمین کے تجربے کو بہتر بنانا ہے۔ سرکاری خبر رساں ایجنسی کے مطابق عازمین ہائی سپیڈ وائی فائی کے ذریعے وزارت کی الیکٹرانک سروسز براؤز کرنے کے ساتھ انہیں اپنے اسمارٹ ڈیوائسز پر ڈاؤن لوڈ کرنے کی سہولت ہوگی۔ ڈیجیٹل اسلامی لائبریری میں موجود 45 سے زائد زبانوں میں 3,000 سے زیادہ قانونی اور سائنسی مواد پر مشتمل کتب بھی ڈاؤن لوڈ کر سکیں گے۔ مفت وائی فائی سروس کے ذریعے عازمین حج سے متعلق استفسارات کے جوابات تلاش کرنے اور وزارت کی تیار کردہ معلوماتی اور گائیڈ ویڈیوز تک رسائی بھی حاصل کر سکتے ہیں۔ بہرحال وائی فائی کی فراہمی بھی عازمین کو مبہم پہنچائی جانے والی خدمات میں سے ایک ہے۔
वज़ीर हज व उम्रा डॉक्टर तौफीकुल रबिया ने कहा है कि माह रमज़ान मुबारक से ज़िलक़दा की 1 तारीख तक 10 लाख से ज़्यादा हज वीज़े जारी किए गए हैं। मुकामी मीडिया के मुताबिक वज़ीर हज ने प्रेस कॉन्फ्रेंस से खिताब करते हुए मजीद कहा कि वली अहद शहजादा मोहम्मद बिन सलमान मुस्तकिल बुनियाद पर हज के हवाले से उमूर की बराह रास्त निगरानी करते हैं। रवां साल हज के लिए तैयारियों का आगाज गुज़िश्ता बरस 12 ज़िलहज्जा से कर दिया गया था, जिसका मकसद आज़मीन हज को बेहतर से बेहतर खिदमात की फराहमी को यकीनी बनाना। वज़ीर हज तौफीकुल रबिया ने मजीद कहा कि अब तक मुख्तलिफ ममालिक से 15 लाख आज़मीन हज मुमलिकत पहुँच चुके हैं, जबकि आमद का सिलसिला हुनूस जारी है। आज़मीन हज की मजमूई सेहत के हवाले से अल रबिया का कहना था कि उमूर सेहत के इदारे बेहतरीन तरीके से खिदमात अंजाम दे रहे हैं। मजमूई तौर पर आज़मीन की सेहत बेहतर है, तमाम मामलात बेहतर तौर पर अंजाम पा रहे हैं। उनका कहना था कि 126 ममालिक के शहरियों को ये सहूलत फराहम की गई है कि वो बगैर किसी एजेंट या सयाहती इदारे के डिजिटल पोर्टल और प्लेटफॉर्म पर हज के लिए दरख्वास्त जमा करा सकते हैं। इस साल वादे मीना में 11 नई इमारतों का इजाफा किया गया है, जहाँ 37,000 हुज्जाज को क़याम की सहूलत फराहम की जाएगी। अलावा दुनिया का सबसे बड़ा कूलिंग स्टेशन भी नस्ब किया गया है, जिससे मुतासरा और मुशायरा मुक़द्दसा में हवा को खतरे ठंडा करना और मुमकिन होगा। कूलिंग स्टेशन के जरिए पानी की फवार हवा में फैलेगी, जिससे गर्मी की शिद्दत में कमी होगी। तंत्र मंत्र यंत्र के सम्राट బాబా ఆజం ఖాన్ బెంగాలీ 100% లాభం గ్యారంటీతో పాటు కొన్ని కారణాల వల్ల మా వారి కంపెనీ బంద్ అయింది. పిల్లల స్కూలు, ఇంటి ఖర్చులు ఏం చెయ్యాలో అర్థం కాలేదు. అప్పుడు మేమిద్దరం బాబా ఆజం ఖాన్ బెంగాలీని కలిసాం. తర్వాత కొన్ని రోజులకే మా వారి కంపెనీ తిరిగి ఓపెన్ అయింది. ఇక మా జీవితంలో అన్ని సంతోషాలే. నాకు చాలా కలలున్నాయి, కానీ జేబులో డబ్బులు లేవు. ఇంజనీరింగ్ చదివాను, కానీ జాబ్ లేదు. ఆ సమయంలో నాకేం చేయాలో అర్థం కాలేదు. అప్పుడు నా ఫ్రెండ్ ఒకడు బాబా ఆజం ఖాన్ బెంగాలీ గురించి నాకు చెప్పాడు. ఆయన్ని కలిసిన తర్వాత నేను ఒక కన్స్ట్రక్షన్ కంపెనీలో ఇంజనీర్ అయ్యాను. మేమిద్దరం ఒకరినొకరు ప్రేమించుకున్నాం, కాని మా ఇద్దరి తరపు పెద్దవాళ్లు మా పెళ్లి ఒప్పుకోలేదు. మేము బాబా ఆజం ఖాన్ బెంగాలీ గారిని కలిసాం. ఆ తర్వాత మా పెద్దలు మా పెళ్లి ఒప్పుకున్నారు. ఉద్యోగం, వ్యాపారం, ఇంటి పోరు, ఆర్థిక సమస్యలు, ప్రేమ వివాహం, చేతబడి చేయబడిన వారు, భార్యాభర్తల మధ్య గొడవలు, పెళ్లిలో ఆటంకాలు, సవతిపోరు, శత్రుబాధ, విదేశీయానం, సంతాన ప్రాప్తి, ముట్కార్ని వశీకరణం స్పెషలిస్ట్. నేను చేసిన పనిని ఎవరైనా సవాల్ చేస్తే వారికి నగదు బహుమతి. మా అడ్రస్ బాబా ఆజం ఖాన్ బెంగాలీ, మలక్పేట్, హైదరాబాద్. ఫోన్ నంబర్ 9573048697. जर्मनटन सुपर स्पेशलिटी हॉस्पिटल. डॉक्टर मीर जवाद जार खान, सीनियर एक्सपीरियंस्ड ऑर्थोपेडिक सर्जन, बोन फ्रैक्चर, जॉइंट रिप्लेसमेंट, हिप रिप्लेसमेंट और स्पाइन सर्जरी कामयाबी से अंजाम दे रहे हैं. इसके अलावा न्यूरो सर्जरी, कार्डियोलॉजी, गैनकोलॉजी, डेंटल, जनरल मेडिसिन, डायलिसिस और फिजियोथेरेपी जैसे शोबाजात में इंतहाई कामयाबी के साथ वाजबी फीस में इलाज किया जा रहा है. शेयरिंग और प्राइवेट रूम्स. अस्पताल में 24 घंटे MRI, CT स्कैन, 2D डिजिटल एक्सरे, अल्ट्रासाउंड, ऑपरेशन थिएटर, ICU और लैब की सहूलत दस्तयाब है. आपकी उम्मीदों के ऐन मुताबिक जर्मनटन सुपर स्पेशलिटी हॉस्पिटल, पिलर नंबर 150, अतापुर, हैदराबाद. अगर आपने हमारे चैनल को अभी तक सब्सक्राइब नहीं किया है तो यहाँ पर रेड कलर का सब्सक्राइब बटन दिख रहा है, उसे क्लिक करें और हमारे चैनल को सब्सक्राइब कीजिए और साथ ही साथ बेल आइकन को भी क्लिक कीजिए, जिससे आपको ताज़ा अपडेट मिलती रहे.